Let's talk about the importance of vitamin C and something called a subclinical vitamin C deficiency. Now, you may have heard the term scurvy before, which is a very serious vitamin C deficiency. Another term for that is called classical vitamin C deficiency. But subclinical is that you have some vitamin C, but you don't have the full amount. Now, what does vitamin C do? Well, mainly it works as an antioxidant, okay, protecting against free radical damage. It has a real big important purpose in collagen growth and repair. I'm talking about connective tissue, ligaments, tendons, fascia, cartilage, all the things related to your joints. It's also necessary to make noradrenaline. And when you're low in noradrenaline, you're just not awake. You're tired all the time. It's also necessary in the function of carnitine, which has to do with delivering fat to the mitochondria, the furnace to burn fat. So fat oxidation. So if you're low in vitamin C, you're not going to get the full fat oxidation to make energy. Also, your white blood cells, part of the immune system, are saturated with vitamin C. So if you don't have enough vitamin C, your immune system cannot work. When you have a very severe deficiency, as in scurvy, you have wounds that won't heal. You'll get gingivitis, inflammation of the gums. You'll get perifollicular hemorrhage. Now, what is that? That is the little red dots on the follicles on your skin. It could be in your butt. It could be certain places in your body. That's a vitamin C deficiency. Fatigue, red-purple blotches, similar to spider veins, but sometimes you see them on the lower leg. You'll see them very commonly with diabetics. And there's a lot of other symptoms as well. Now, how do you get vitamin C? These are the foods that have a lot of vitamin C. Papaya, which I don't recommend. Kiwi, which I don't recommend. Bell pepper, which I do recommend. Leafy greens. A lot of other vegetables are loaded with vitamin C. Berries, cruciferous vegetables. And in addition to this, a lot of times people take a supplement. Just make sure that your supplement is not synthetic. Make sure it's food-based. This is a really good source of vitamin C. Acerola cherry, which is very different than the regular cherries that you would eat, but this is loaded with vitamin C. So in addition to getting your vitamin C from food, there's things that will block or inhibit vitamin C absorption. Smoking will inhibit vitamin C in your body. If you're pregnant, the need for vitamin C goes way up. As you get older and you age, your vitamin C goes down, so you need more vitamin C for repair. Why? Because it's an antioxidant. Also, overtraining with exercise can inhibit your vitamin C. And this is interesting too. When you eat sugar, you compete with vitamin C. So you will not be able to absorb vitamin C if you're consuming sugar and if you're diabetic and you have high levels of sugar. That's going to block your ability to absorb vitamin C. All right, guys, there's more to know about vitamin C. Check out these videos on this page. I'll see you next time. بسم الله الرحمن الرحيم حلقة جديدة يعني حول المكونات الغذائية ونحن الآن في المكون يعني الفواكه يعني المكون الرابع وقد أنهينا يعني الفواكه الجافة ونبدأ الآن الفواكه الطرية ونبدأ طبعا بفاكهتنا يعني المحبوبة اللي هي البرتقال أو فواكه يعني الحوامض نتكلم عن الأنواع يعني كلها تقريبا وهذه الحوامض أو يعني فاكهة البرتقال هي فاكهة يعني كما يعلم الناس هي حجمها يعني جيد كاين أحجام صغيرة مثل نوع المندرين وأحجام كبيرة وكلها تقريبا تشترك في نفس المكونات مع يعني اختلاف بسيط في بعض المكونات مثل الأملاح المعدنية وكذلك الفيتامين سي المعروف يعني لدى الناس أن يعني هذه الحوامض كلها تحتوي على مكون الفيتامين سي ويعني مكون الفيتامين سي يعني دوره غير معروف لدى الناس لأنه من الفيتامينات أولا الذائبة في الماء يعني هو يعني الواتر سوليبل ثم أن هذا الفيتامين هو موجود في كل ما خلق الله من نبات يعني يوجد في جميع حتى في الخضر وحتى في أوراق الخضراء حتى في خشاش الأرض يعني فيتامين سي لكن التركيز الآن يعني أول ما يعني تم تشخيص حمض الأسكوربيك أو الفيتامين سي تم يعني سمي هكذا يعني حمض الأسكوربيك الفيتامين سي هذا على يعني أساس يعني أنه المصدر الرئيسي أو المصدر الرئيسي لهذا الفيتامين هم الحوامض
فيعني كيف ما كان الحال علي يعني معلومة جيدة يعني لأن الحوامض يعني حقيقة هذه ثابتة على أنها تحتوي على تركيز عالي من الفيتامين سي ولكن ليس الحوامض فقط يعني هناك أشياء أخرى غنية كذلك بالفيتامين سي المعروف على الفيتامين سي أنه فيتامين يسخن الجسم لماذا؟ لأنه يدخل في الاستقلاب ميتابوليزم لما نقول يدخل في الاستقلاب معنى أنه يستقلب هذه الأشياء التي نأكلها يعني دهون يعني كل الأشياء يعني سكريات إلى آخره يعني يدخل في الاستقلاب لهذه الدهون لاستخراج الطاقة لما نستخرج طاقة من هذه الأشياء التي يتناولها الناس فطبعا الجسم يسخن ما يكونش عنده مشكل من حيث يعني الحرارة ومن حيث هذه الأشياء ومسخن يعني الفيتامين سي داخل مع الأشياء التي تسخن الجسم ولذلك أن حتى هذه الحوامض تتزامن مع فصل الخريف وفصل الشتاء البارد يعني ويعني تبقى يعني على طول السنة بحال في المغرب عندنا البرتقال على طول السنة 12 شهرا في السنة لأن هناك أنواع لا توجد إلا في المغرب يعني منها الماروكليت منها البالنسيانا منها أشياء هذه توجد بكثرة إنتاج يعني يكون ماروكليت يعني سماه ليت لأنها يعني تتأخر يعني في النضج ولا تنضج إلا في شهر 5-6-7 يعني تبقى حتى الشهر 7 هذه الحوامض كما قلت تشترك كلها في يعني التركيز العالي من الفيتامين سي والفيتامين سي يعني أهميته يجب أن يعلمها الناس أنه مضاد للسرطان أولا وأنه من الأشياء التي تسخن الجسم وأنه يساعد كذلك على امتصاص الحديد يعني هذه في داخل الجسم هناك استقلابات كثيرة ليس امتصاص الحديد ولكن نذكر هذه الأشياء القوية لأن هي الآن الذي يعني الأمراض الآن المزمنة والأمراض الآن التي تظهر في المجتمع هي هذه الأشياء مع الأسف هي سرطانات هي الأنيميا الحديد نقص الحديد يعني في الجسم هي أشياء هذه نقص الهرمونات كذلك أن الناس يحسون ببرودة أن الناس لا يتحملون الآن يعني البرودة ما تحت يعني 10 درجات في المغرب الناس لا يتحملونها يعني الفيتامين سي يجب أن تجتمع مع أشياء أخرى وليس الفيتامين سي هكذا يعني على شكل خالص لأننا سنتكلم على أن هذه الحوامض هي بعد الفيتامين سي أهميتها في البيكتينات يعني هي فيها ألياف غذائية ذائبة وهذه الألياف اللي كنسميوها احنا يعني الألياف الدقيقة الجيدة يعني الرهيفة هذه الألياف البيكتيك أسيد وهذا يعني البيكتات كتعطي الجليكونيك أسيد والجليكونيك أسيد معروف عليه أنه يخفض تركيز السكر في الدم وأنه يعني يحفظ كذلك بعض يعني بعض القروحات على مستوى الجهاز الهضمي ثم يعني أن كل الفواكه معروفة بالسيتريك أسيد ولكن سمي هذا الحمض العضوي بالسيتريك أسيد لأنه بتركيز يكون بتركيز قوي في منتوجات يعني الحوامض كلها يعني في الحوامض كلها وبتركيز يعني كبير في ما نسمي في المغرب الحامض أو البرتقال الحامض أو الليمون بالأنجليزية بالفرنسية لو سيترون وكذلك أنواع أخرى مثل يعني هذا يعني الليمون الهندي الذي نسميه الليمون الهندي بالفرنسية بومبلوموس ويسمى الجريب فروتس يعني إن إنجليش جريب فروتس هذه تقريبا هي الحوامض كلها الجريب فروتس رقم 1 ليمون رقم 2 ثم أنواع البرتقال رقم 3 فيما يخص تركيز الفيتامين سي وتركيز الفلافونويدات وكذلك جودة الألياف يعني المعدنية الليمون أو الحامض يحتوي على تركيز فيتامين سي أكثر من أنواع البرتقال ليس أكثر على أنه يعني يفوته ب 30% لكن أكثر يعني نسبة قليلة جدا يفوته ب 5 ميليغرامات أو 8 ميليغرامات ثم أن الجريب فروتس كذلك يلاحظ الناس على أنه يكون فيه لون أحمر بداخله وهذا اللون الأحمر هو لون الفلافونويدات يعني لون الفلافونويدات لما نقول فلافونويدات فنجمع بما في ذلك الفيتامين A أو البروفيتامين A وكذلك نجمع فيه الفيتامين A ثم نجمع الأشياء الأخرى المضادة للأكسدة المعروفة عليهم من الكاروتين يعني إلى الريزفيراترول يعني إلى التيروزول في الزيتون وما إلى ذلك أو حمض إيلاجيك في التفاح إلى آخره فهذه البوليفينولات والفلافونويدات يعني هي في الليمون هناك مكون سمي ليمونين لأن يوجد في الليمون هذا وهذه مكون ليمونين هو كذلك فلافونويد واقي من تأكسدات الداخلية لما نقول تأكسدات نقول أمراض وكل الأمراض يعني الأمراض المناعية والسرطانات وأمراض الشيخوخات وما نقص في الخصوبة يعني إلى آخره كل هذه الأشياء التي تقع على مستوى الوظائف أو على مستوى الأعضاء شيخوخة الأعضاء أو شيخوخة الداخلية
أو ما نسميه نحن بهذه التأكسدات على مستوى الأعضاء يعني مثلا الكبد قد يقع فيه يعني الأكسيداتيف ستريس يعني هذا الستريس أكسيداتيف الذي قدر يقع على مستوى الكبد ويقع من جراء جذور الحرة من جراء يعني ما نتناوله من مواد سامة بما في ذلك الأدوية يعني هنا الأدوية كلها تمر من الكبد إلا قليل منها يعني بثلاثة أو أربعة أنواع ولكن لما هذه كثرة الأدوية أو مع المدة أو إلى آخره فهي كذلك تقوم بهذا التسمم يعني الكبد ولذلك يكون يعني إعطاء مضاد حيوي أو إعطاء هذه الأدوية تكون على وقت محدد يعني أن الطبيب يحدد وقت تناول هذه الأدوية فيعني هذه الأشياء يعني يجب أن يكون هناك في المقابل ما يحفظ الجسم من هذه التسممات وليس نبقى هكذا يعني الحل موجود ولدينا حلول ولكن لا يعلمها الناس أن الآن تفشي هذه الأمراض التي ترتبط بالتأكسدات الداخلية في الجسم هي من نقص الفلافونويدات يعني مضادات الأكسدة المواد الدابغة بالعربية هي نقص في هذه المواد الدابغة أو المضادة للأكسدة ونقص في الألياف الغذائية ونقص في الفيتامينات المضادة للأكسدة نكون واضحين الفيتامينات المضادة للأكسدة اللي هي A, D, E وكذلك الفيتامين C هذه فيتامينات تعتبر من الفيتامينات المضادة للأكسدة فيعني الليمون يحتوي على هذه الألياف الغذائية التي ترطب الجهاز الهضمي مع الأسف أن الناس يستهلكون يعني منتوجات البرتقال منتوجات يعني الحوامض على شكل عصير وهو يعني استهلاك قد يضيع بعض المكونات مثل الألياف الغذائية اللي هي الآن مهمة نحن الآن الناس يشرب هذه العصائر الحلوة ولكن ليس السكر الآن هو ما ينقص الجسم إنما الألياف الغذائية هي التي تنقص الجسم وأن الألياف الغذائية مع المضادات الأكسدة هي التي تنقص الجسم فلما نشرب عصير مثلا قد نشرب تركيز فيتامين تقريبا يكاد هو نفسه الموجود في الفواكه أملاح معدنية جيد سكريات نعم ولكن نضيع الألياف الغذائية ونضيع المضادات للأكسدة وهذا شيء مهم جدا لأن الجليكونيك أسيد أو يعني البيكتات يعني عموما يعني هذه البيكتينات الموجودة في الليمون هي بيكتينات يعني من نوع عالي جدا ومن نوع جيد لماذا لأن لا يمكن الأشخاص الذين يكثرون من استهلاك البرتقال ليس على شكل عصير أنا أقول استهلاك البرتقال هكذا لا يمكن أن يكون لديهم إمساك الناس يلاحظون هذه الأشياء لماذا لهذه أن هذه البيكتينات الموجودة في الليمون هي تساعد على مرور هذه الفضلات بالجهاز الهضمي ثم لا يكون هناك إمساك يعني من المستحيل إلا بعض الأعراض الأخرى لأن الإمساك فيه أعراض أخرى قد يكون هناك جراثيم أو طفيليات على مستوى الأمعاء وقد يكون يعني inflammation قد يكون بعض التقرحات أو الالتهابات الأخرى مثلا التي تنتج عن أمراض معروفة إنما إمساك هكذا أن الشخص السليم من المستحيل أن إذا كان هناك إمساك فيجب أن يعلم الشخص أن الماء ناقص أن هناك ماء ناقص أملاح معدنية ناقصة والبيكتينات ناقصة يعني ألياف غذائية ناقصة هذه هي الثلاثة الناقصة لما يكون إمساك فيجب على الناس يعني كذلك الإفرازات المرارة يعني إفرازات المرارة اللي هي يعني الحمض الديزوكسيكوليك أو هذه يعني الصفراء المرارة كذلك ترطب الجسم نقص في هذه الصفراء المرارة كذلك يؤدي إلى الإمساك نقص الماء نقص الأملاح المعدنية ونقص هذه الألياف الغذائية يؤدي إلى الإمساك فهذا يعني هذه الفواكه فواكه البرتقال أو الحوامض عموما كلها فهي يعني تكون في الفصل البارد لماذا لأن الفيتامين سي كما قلنا يسخن الجسم وهذه الفلافونيدات مثل الليمونين ثم كذلك مثل بعض الأحماض العضوية السيتريك أسيد الماليك قليل جدا ولكن السيتريك أسيد ومرتفع جدا فهي يعني فيها حموضة والفيتامين سي فإذا استهلكت مع مصادر الحديد يكون امتصاص جيد للحديد ويكون كذلك يعني هضم جيد على مستوى المعدة لماذا لأن حمض السيتريك معروف عليه أنه الحمض العضوي الوحيد الآن الذي يستعمل في يعني كمضاف غذائي لأنه طبيعي لأنه يوجد في الطبيعة ويوجد في يعني في النبات ثم أن الأشياء الحمضيات العضوية لها دور في إذابة الحصوات الموجودة على مستوى المرارة وكذلك على مستوى بعض الأعضاء الأخرى مثل المثانة ومثل الكلية خصوص حصوات المرارة لأن حموضة العضوية الموجودة في الفواكه هي تساعد على تقليص حجم هذه الحصوات وعلى مع المدة قد تذوب هذه الحصوات
يعني مع هذه الأشياء. فنحن نتكلم عن أهمية الأغذية وليس خلطات للعلاج والناس عندهم حصوات يبدأوا يشربوا في الليمون لإذابة هذه الحصوات. فنحن لا نقول هذه الأشياء. يجب أن يفهم الناس خطابنا. نحن نتكلم عن مادة غذائية في إطارها وأهميتها للجسم. فإذا اجتمعت كل هذه الأشياء التي نتكلم عنها فلا يمكن أن يكون نقص أو لا يمكن أن يكون خلل في وظيفة ما داخل الجسم. ليس البرتقال فقط وإنما كل الأشياء التي تكلمنا عليها. لكن من هناك من يسمع على أن يعني هذا الجريب فروتس أو يعني هذا الليمون الهندي فيه فيتامين سي مرتفع وفيه ليمون ويصلح لكذا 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 لكذا، فثم يقترن لديه شيء اسمه خلطة أو وصفة علاجية. هذا خطأ، ويجب أن تجنب الناس هذه الأشياء، يعني ألا يجتهد هذا الاجتهاد يعني العشوائي هكذا. يعني أنا بما أن يعني الفاكهة فيها الفيتامين سي وبما أن الفيتامين سي يقي من السرطان فسأكثر منها لكي أعالج السرطان، هذا خطأ كبير. وهذا هو الآن ما نريد أن نصححه، وما نريد تقويم وتصحيح لهذه الأشياء التي يفهمها الناس على هواهم أو قد يغرر بهم. يعني قد يأتي شخص ويقول لهم هكذا، فيجب أن يبقى الأمر يعني بمستوى عالي ولأصحابه، لأن تخصص علم الأغذية وليس التغذية. هناك الفود ساينس وهناك يعني النوتريوشن، ماشي ليس نفس الشيء. فالنوتريوشن اقل بكثير واصغر بكثير يعني بالنسبه لعلم الاغذيه. علم الاغذيه علم شاسع وعلم كبير، ان يعلم الناس كل مكونات ما خلق الله على وجه الارض، هذا ليس بالامر السهل. فهذا يعني الحوامض يعني يجب أن يترسخ لدى الناس، ليس الفيتامين سي فقط وإنما كذلك الألياف الغذائية. ويجب استهلاك هذه الفواكه، ثم أنها تستهلك في الفصل البارد وليس في فصل الصيف، لأنها ليست منعشة. يعني الناس يشربون العصير يعني فصل الصيف بحجة أنه من أهوال، هي ليست منعشة، هي فاكهة مسخنة، هي تسخن جسم لأن الله سبحانه وتعالى خلقها في هذا الوقت بالذات، وهي فصلية وموسمية، ويجب أن نحترم هذا الناموس الكوني. ويجب أن تستهلك في الفصل البارد خصوص بالنسبة للأطفال الصغار وكذلك بالنسبة للنساء. يعني وهذا هو هذه المعلومة القوية للناس.